السلام عليڪم ناظرين، آواز نيوز سان گڏ آئون آهيان بشارت سومرو. ۽ آئون آهيان سنجها سيد. هلنداسين هيڊلائنز طرف. سنڌ جي مختلف شهرن ۾ روڊ حادثن ۾ عورت سميت 6 ڄڻا زخمي، 3 ڄڻا فوت. سن ڀرسان انڊس هاء وي تي ٻن ڌار ڌار روڊ حادثن ۾ 4 ڄڻا فوت، هڪ زخمي. ڪراچي کان ڊيرا اسماعيل ويندڙ تيز رفتار ڪار ۽ ٽرڪ ۾ آمهون سامهون ٽڪر، 3 ڄڻا فوت، هڪ زخمي. فوتين ۾ ميرزادو نور ولي ۽ گليل خان شامل. سانگهڙ ڀرسان گهنڊڻ واري علائقي ۾ تيز رفتار ڪار وڻ سان ٽڪرائجي وئي، ڊرائيور فوت. شاهپور جانيا ۾ مک روڊ تي ٽرالر ۽ ڪار ۾ ٽڪر، عورت فوت، ٻه ڄڻا زخمي اسپتال داخل. پاڪستان ۾ ڪورونا وگهي وڌيڪ 65 مريض فوت، حياتيون وڃائيندڙن جو انگ 33,439 ٿي ويو، 2179 نوان ڪيس ظاهر، مجموعي ڪيسز جو انگ 543,214 تائين پهچي ويو. فعال ڪيسز جو انگ 33,439 تائين رهجي ويو. وزيراعظم جي بيان کي ٽوڙي مروڙي پيش ڪيو ويو، سنڌ اسان جو پنهنجو صوبو آهي، وزيراعظم جو مقصد هو ته سنڌ ۾ اسان جي حڪومت ناهي، سنڌ پاڪستان جو حصو آهي، اسان سنڌ سان محبت ۽ پيار ڪيون ٿا، پهرين فروري کان سمورا تعليمي ادارا کوليا ويندا، تعليم واري وفاقي وزير شفقت محمود جون سکر ۾ ميڊيا سان ڳالهيون. بختاور بي بي آپ ڪي خوشيون مين هم سب شامل هين. آج جو رنگ محفل ڪا هي سب ڪي چاهت ڪا حاصل هي. شهيد بينظير ڀٽو ۽ اڳوڻي صدر آصف علي زرداري جي نياڻي بختاور ڀٽو زرداري شاديء جي ٻنڌڻن ۾ ٻڌجي وئي. بختاور جو محمود چوڌري سان نڪاح بلاول هائوس ۾ گهوٽ ڪنوار جي گهر ڀاتين جي موجودگي ۾ ٿيو. نڪاح خوان مولانا غلام محمد سوهو نڪاح پڙهايو. اڄ ڪراچي ۾ رٿيل وليمي واري تقريب ۾ ڪنهن به سياسي جماعت جي سربراهه يا سرڪاري ماڻهن کي دعوت نه ڏني وئي. لاڙڪاڻي ۾ ٿيندڙ تقريب ۾ ڀٽو ۽ زرداري خاندان سميت ٻيا شرڪت ڪندا. لاهور واري تقريب ۾ سياسي شخصيتون، پارٽي اڳواڻ ۽ ٻين کي دعوت ڏني ويندي. بختاور ڀٽو زرداري جي نڪاح ۽ رخصتي جون تصويرون جاري، بلاول ڀٽو زرداري بختاور ڀٽو کي محمود چوڌري سان رخصت ڪيو، آصف زرداري سميت ٻيا گهرڀاتي رخصتي وقت موجود. بلاول ڀٽو زرداري سوشل ميڊيا تي تصويرون جاري ڪندي چيو آهي ته گهڻي عرصي کانپوء خوشي جو لمحو آيو آهي، ٻنهي کي نئين زندگي جي شروعات تي مبارڪ هجي. ڪراچي ۾ اورنگي ٽائون جي علائقي مومن آباد ۾ پوليس ۽ رينجرز جي گڏيل ڪارروائي. رينجرز ترجمان جو چوڻ آهي ته ڪارروائي دوران لياري گينگ وار جي انتهائي گهربل ڏوهاري محمد اسماعيل عرف پنتيرا کي گرفتار ڪيو ويو. ڏوهاري قتل، ڀتي خوري، پوليس مقابلن ۽ ٻين سنگين ڪيسن ۾ گهربل هو. ميان صاحب ڀرسان ڳوٺ آدم ڀٽي ۾ سڱاوتي تڪرار تان نوجوان قتل، هٿياربندن جي فائرنگ ۾ نوجوان وسيم ڀٽي مارجي ويو. ۽ پٽيدن جي شيخ پاڙي ۾ هڪ گهر مان چوري ڪرڻ دوران چور سوگهو. پاڙي وارن چور پرويز عرف پيجو ملڪ کي مارڪٽ ڪرڻ کان پوء پوليس حوالي ڪري ڇڏيو.